وٺو رومال وٺو اي سٺو رومال آ سٺو رومال آ اي آمريڪا جو رومال آ رومال وٺو رومال رومال وارو. السلام عليڪم وعليڪم السلام. ڇا حال احوال آ؟ خوش خير ٺاٺ اصل مدن. ڪاٿان جو آن؟ اسان اصل شڪارپور جا آهيون بابا. اڇا پوء هتي اچي اها ٻولي ڪيئن ٿو ڳالهائين؟ اهو اسان جا وڏا پٺاڻ هيا سو ان جي ڪري اهو سکي ويا آهيون نه توهان سنڌين سان رهي رهي اسان ٿورو ٿورو سکي ويا آهيون. اڇا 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 هاڻي اهو ڪم ڪهڙي جو آهي جيڪو تون کپائين ٿو مان کي ڪهڙي فائدي ۾ ايندو؟ هي تنهنجو بابا هي وڏي فائدي جو آهي هي بابا هي ست ملڪ لتاڙي آيو آهي اهو تون وٺي به نه سگهندين. اڇا رقم ان جو گهڻو آهي ٽوٽل؟ هن جو رقم وڏو آهي تون گهڻو ڪمائيندو آهين مهيني ۾؟ ابا مان گهٽ ۾ گهٽ 40 هزار ڪمائي ويندو آهيان. هو ابا تون 40 هزار تون مهيني ۾ ڪمائيندو آهين ته پوء 40 هزار ته هن جو هڪ سيڪنڊ جو خرچو آهي بابا تون ڪڏهن ڏئي هن جو سگهندين. بابا خوبي ڪهڙو آهي جو تنهنجو ايڏو خرچو آهي هن هن جو؟ جو خوبي اهو آهي جو هي صدر اوباما آهي نه ان جي ٽڪڻ تي آيو ان جي ڪري هن جو ريٽ وڌي ويو. اڇا. ها وڏو بولي نيلامي لڳو آهي اسان ته اهو. ڪڏهن انهي کي نه ڏٺو هوسين اهو. اهو تو نه ڏٺو نه مان ان جي ٽڪڻ تان لاهي آيو هيم نه بابا. اڇا. اهو تڏي تي کپايان تو. هي ميوزيم ۾ پيو مان اهو کڻي آيم ان ڪري. هاڻي ڳالهه ٻڌ، رقم اهڙي ڪر جيئن مان وٺي سگهان تون ڏئي سگهين. اهو رقم اهڙي آڻدم نه تون وٺي سگهندين نه مان ڏئي سگهندم. پوء کپائڻ ڪيئن آيو آهين هتي پارڪ ۾؟ پوء منئي ڪو الله وارو ايندو وٺي ويندو. پائي تون هرو ڀرو آيو آهين مٿان تو پئسا پيا ٿي کيسي ۾ ڏيکار ته سهي. گنج پئسا پيا آهن هاڻي اهو منهنجي اڳ ۾ ڳالهه ٻڌ، ڏيکار پئسا ڏيکار منهنجي ڳالهه ٻڌ پهريون توکي جي ڏيڻو آ ته تون ان جي رقم سٺي ڪر. مان وٺي ڪري اهو مان وري انهي صدر کي ڏيندم وڃي. اهو تون وڃي ان صدر کي ڏيندين پوء مون کي ڪٽڪو کارائيندين مار کارائيندين نه اهو نه بابا منهنجو فرض آ نه اهو تنهنجو فرض وڃي تون هتي وڃي فرض وڃي اهو صدر جا وڃي نڀائيندين تون آمريڪا تائين پڄندين ڇڏ يار اهو تنهنجو زندگي ڳري ويندو مان ته اهو جهاز جي پويون اهو انجڻ ۾ چنبڙي ڪري ويم تون ڪيئن ويندين. هاڻي هڪڙي ڳالهه ٻڌ هي مان کي رکت ته ڏي. رکت تي ڏيان پوء مون کي ڇا ملندو ان جي بدلي. توکي مان گهر ڏيکاريان ٿو نه پوء اتڙ اينجانء توکي مان بقايا پئسا ڏيئي ويندم. بابا هاڻي مٿو نه کاء اسان کي توائي ٿو اچي هلي يار وڃ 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 تون نه ڏئي نه وٺي توکي مان ڏيان ٿو نه پئسا پنهنجا ڏيان ٿو. نه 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 وڃ توکي مان پنهنجا پئسا ڏيان ٿو تون ڏي. بابا هن جو قيمت وڏو آ هن جو قيمت آ 99 لک 72 هزار تون ڏئي سگهندين. هاڻي ڳالهه ٻڌ 72 روپيو مان ڏيانء ٿو 99 وري بعد ۾ ڏيندومانء نه. اهو 72 ڏيندي وري 99 بعد ۾ يار مونکي سمجهه ۾ نٿو اچي 72 ٿي ويو وري 99 ته اهي روپيا نه لک آهن نه بابا. بابا توکي 99 روپيو ڏيان ٿو باقي 72 99 اي 99 لک 72 هزار روپئي جو آ تون سمجهين ڇو نٿو. بابا توکي ڏيڻو آ. بابا مان کي ناهي ڏيڻو تون اسان جو مٿو ٿو کائين. بابا هتي ويٺو ڇو مان وڃ ٻئي وار روزي ڪر وڃ. اڙي پوء روزي ڪرڻ آيو تون منهنجو مٿو ڇو کائڻ آيو. اٿ بابا هتي نه ويهڻو اٿئي پوء بس. ڇو مان ويهندم ڇا ڪندين. تون هتي ريٽ ڪيئن ٿو هلائين اهو نه ويهه مان ويهندم ويهندم تون هرڀرو اسان کي پٺاڻ ڪي رک تي ٿو چاڙهي اسان ويهنداسين ڇا ڪندين. نه بابا توکي هتي اٿڻو آ. نه اٿندم مان. هاڻي مان تي توکي ويهي ڏيکارندم مان پورو خاندان هتي گهرائيندم مان هتي ويهندم. ڇڏ لالا ڇڏ ائين ته نه ڪر هاڻي تون هتي پاڪستان شڪارپور ۾ اچي ڪري تون اهڙي ٿو ڳالهه ڪرين. ويهندم مان هتي مان کي کپائڻو آ. تون اهو زندگي نه کاء پيو وڏن جي وڃي قبر تي ڦٽي ڪنجان به نه کپاوي پيو. ڇو نه کپن ٿيندو ڇو نه وٺڻ وارا وٺندا تون پئسا ڏي بس وٺي وڃ تون مٿو ڇو ٿو کائين. تون رقم اهڙي ٿو ڪرين نه. هل پوء ان جي بدلي مون کي ڇا ڏيندين تون مٿو گهڻو چٽي وئين منهنجو هاڻي ڪم جو ڳالهه ڪر. ڳالهه ٻڌ توکي مان هيء پنهنجي پين به ڏيان ٿو، هن ۾ به 72 ڪروڙ جي صرف هيء پين آ. هو ڏسان ته اهو 72 ڪروڙ جو پين اهو ڀلا ڇا آهي؟ لکڻ سان سون نڪرندو آ ڇا نه؟ ان جي عقل ڪونه ٿي آ. واقعي اٿس نه؟ واقعي يار خوشبو به اوباما جي اچي ٿي هن مان. ها تون به معنيٰ وئين آمريڪا. ها ٺيڪ آ هاڻي مان کي اهو ڏي اهو تون رک. پوء هي مان توکي ڏيان هن مان ڪهڙو ڪم وٺان مان پڙهيل ته نه آهيان. تون پڙهيل نه آهين اهو لکجي نه جيڪو سوچي لکجي اهو خود بخود لکجي ويندو. اڇا معنيٰ مان هي لکان هي پٽاٽا هي واڱڻ هي ڀينڊي. بس جيڪو سوچيندو اهو لکجي ويندو. لکجي ويندو؟ ها ٺيڪ آ. پڪ؟ پڪ پڪ هاڻي مان کي اهو ڏي. پوء هاڻي ٿورا پئسا ته ڏي نه ماني ٻاني ته وٺي کاوان نه اهو پئسا ڏي پوء مان توکي ڏيان ٿو يار پين ته سٺو ڏنو آ. مرغو ڀلو آ ٺڪي ويو ها اهو ڏي ها صحيح آ صحيح آ. کوڙ ٿي. ها کوڙن کوڙن. هاڻي مان کي اهو ڏي. ها وڃ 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 کڻي وڃ. هاڻي وري سڀاڻي ملداسي. ها ملداسي وري. هن ئي جاء تي اهڙو مان وري ٻيو رومال کڻي ايندم. ها ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ. اڇا کپائڻو ٿي ها اها ڳالهه ڪر تون کپائي کپائي تون روزي ڪر. اهو رومال پيو هڪڙو.